بسم الله الرحمن الرحيم. نكملو مع لا سيري نيميرو 2 دائما مع لي كونفرتيسور دي سي دي سي. اليوم ان شاء الله نبداو ليكزارسيس نيميرو 4. ليكزارسيس نيميرو 4 باك بوست نون انفيرسور. دونك عندنا هاد الشيما، عندنا هاد الشيما في لا فيغور نيميرو 3. L'exercice schéma. La figure 3 montre le schéma simplifié d'un hacheur basé sur le convertisseur TPS 63061. Donc, c'est une référence. C'est un convertisseur DC-DC ayant les caractéristiques techniques suivantes. On a V1, la tension d'entrée V1. On a une plage de variation entre 2,5 volts et 12 volts. On a une tension de sortie fixe à 5 volts. On a l'efficacité de conversion. Donc, d'après les fabricants de convertisseurs, on a une efficacité de conversion de 0,93. Pour la fréquence de commutation, il y a 2,4 MHz. Donc, c'est une autre fréquence par rapport aux fréquences que je fais dans l'exercice précédent. Donc, la première question, déterminer les configurations possibles de ce montage en précisant le rôle de chacun des commutateurs dans chaque cas. Donc, on a le montage terre. La question est là. Quelles sont les configurations possibles, les configurations DC-DC possibles avec ce montage, qu'on peut réaliser avec ce montage. Donc, on a les configurations اللي شفناهم لحد الآن. شفنا الباك، شفنا البوست، شفنا الانفرسور. باك بوست انفرسور. دونك في رايكم نتوما عندنا هنا لي سويتش، عندي 4 كوميتاتور. ولا قبل ما نجاوب على السؤال تاع ليكزارسيس نوجه لكم سؤال في داخل. واش تلاحظوا كوم ديفيرونس بارابور لي شيما اللي شفناهم من قبل؟ سويتش. لي سويتش، واش بيهم لي سويتش؟ كاين 4 سويتش و دونك عندنا 4 سويتش. وراهم كاع اوفر. معليش تبدلوا لي بوزيسيون تاع واحد. عندي 4 سويتش. وشنو ثاني؟ واش نقدروا نقولوا ثاني؟ وعلاش عندي 4؟ علاش ما عنديش زوج؟ وشي مع تاع الانفرسور هما من الانفرسور عندي زوج. لي شيما اللي شفنا لحد الان كاع فيهم 2 سويتش، 2 كومي نو باردون، فيهم كوميتاتور واحد ما. اللي شفناهم قبل فيهم كوميتاتور واحد ما، هنا عندي 4. بون شنو الكومبوزون اللي خص بارابول لي سيكوي اللي شفناهم قبل؟ لا ديود. ناقصين لي ديود. دونك ناقصه لا ديود. دونك لا ديود رومبلاسيناها بان كوميتاتور. في رايكم نقدروا ولا لا؟ اسكو ان كوميتاتور باغ اكزومبل ان ترانزستور موسفيت يخدم مود كوميتاسيون، اسكو يقدر يرومبلاسي اون ديود؟ تيوريكمون قدروا ولا لا؟ يقدر يرومبلاسي. واش يمنع؟ ديود تقدر تكون باسونت ولا بلوكي. كوميتاتور نفس الشيء. تعرف شنو هو لا ديفيرونس؟ وشنو هو لافونتاج تاع الكوميتاتور؟ لافونتاج تاع الكوميتاتور يقدر يكون اوفر ولا تيرمي. لا ديود هكذا نفس الشيء. كوميتاتور الحاجه الاولى لا كوميتاسيون تاعك تكون بلو رابيد. دونك كيما شفتوا لا فريكونس دو كوميتاسيون 2,4 ميغا هرتز، سي اون فريكونس تري زيلفي. الحاجه الثانيه لا شوت دو طونسيون في سات ولا لا شوت دو طونسيون او بورن دو كوميتاتور راح تكون موان كو لا شوت دو طونسيون بورن لا ديود. اذا شفتوا لابليكاسيون نيميريك تاع ليكزارسيس اللي قبل كنا في سات كنا ناخذوها شحال تقريبا 0.1 ولا شوت دو طونسيون بورن لا ديود شحال 0.5 ناخذوها 0.5. دونك في رايكم واش حيتبدل السيركوي تاعي كي بدلت كي رومبلاسيت اون ديود بار ان كوميتاتور؟ وشنو هي لاميليوراسيون كو جو في اوبتونير؟ ساتوراسيون. نعم ساتوراسيون. وي قلنا بلي في ساتوراسيون انفيريور في ديود. دونك حاجه الاولى مادام ولاو نعم. دونك مادام لا شوت دو طونسيون اللي كان 0.5 في لا ديود دوكا ولات ثاني ولات 0.1 باسكو لا رومبلاسيتها بار ان كوميتاتور.
دونك واش حينقص؟ حينقصوا لي بيرت. حينقصوا لي بيرت في لا ديود وفي الكوميتاتور. كي نقصوا لي بيرت تكون عندي اميليوراسيون de l'efficacité de conversion. هكذا صح. دونك قلنا لا ديود رونبلاسينا avec un commutateur. مي شنو مازال عندي سؤال واحد اخر. هنا كيما تشوفوا عندي 4 كوميتاتور. هنا في العاده لي ستيك نشوفهم عندي كوميتاتور وديود كوميتاتور وديود. هنا عندي 4 كوميتاتور. لا كيسيون تقول quelles sont les configurations possibles ou quelles sont les configurations qu'on peut réaliser avec ce montage. Back, boost, inverseur, hololithome. Bien sûr, à chaque configuration, il faut la position ou le rôle des switch. Allez, je connais déjà où. يكون انفرسور شنو؟ Inverseur. هي لو كان ترجع لانفرسور تلقى لا بوبين لا بوزيسيون تاعها تكون ما بين كوميتاتور وما بين لاتر. أستاذ هذا باك بوست نو انفرسور. الأولاني راهو الباك مع السويتش وسويتش 3 يريبريزونتي لا ديود تاعو. دقيقة برك نسولي معاك. بون قلتي لي الباك. الباك الأولاني راهي لا بارتي الأولى وين فيها سويتش 1 وسويتش 3. سويتش 3 يريبريزونتي لا ديود تاع الباك. سويتش 3 هو يريبريزونتي لا ديود تاع الباك. وسويتش 1 ومن بعد وسويتش لو سويتش هو كوميتاتور سويتش العادي. نورمال الكوميتاتور اللي ما فين دايره. صح. و 2 و 4 الدو والكات السويتش نورمال تاع البوست ونورمالمون الكات قبل نقعدوا في الباك. في الباك 2 و 4 يقعدوا معدوم وين حيروحوا؟ مي شنو لو رول تاعهم كيفاش يكونوا؟ اوفر نعم شنو اوفر بين زوج يكونوا اوفر. الان طروا يكونوا فيرمي. بون الان تروا قالت الزميله تاعك عطاتني لو رول تاعو. وصحيح واش قالت. دونك الان هو الكوميتاتور العادي تاعنا وترواه رومبلاصا لا ديود و 2 و 4. يكون فيرمي والكات يكون اوفر. تري بيان. دونك 2 دائما فيرمي كاع لو سيكل دو كونفيرسيون والكات يكون دائما اوفر. دونك هنايا في المود باك لي سويتش يديروا الخدمه هما سويتش 1 وسويتش 3. صح. دونك هذا الباك زيدو وشنو هي الكونفيغوراسيون تاعنا لي بوسيبل. البوست نورمالمون تاني. البوست كيفاش تكون البوزيسيون تاع لي سويتش؟ الان يكون فيرمي و 3 يكون اوفر. و لو 4 يريبريزونتي السويتش تاع البوست نورمال و السويتش دوزيام لا ديود. تري بيان. دونك نحاولوا نرسموا لي شيما سامبليفي تاع شاك كونفيغوراسيون. دونك قلنا عندي باك. دونك يكون عندي في ان هذا كوميتاتور تاعي ولا ترانزستور تاعي. دونك هذا سويتش 1 سويتش 3 لاتر. دونك هذه هاد الكوميتاتور اللي رومبلاصا لا ديود. la bobine c'est out هنايا في هكذا. دونك سويتش 4 سويتش 4
toujours ouvert. Switch 2 toujours fermé. Voilà, la deuxième configuration, عندي البوست. دونك في هذه الحالة بين la bobine L, commutateur switch 4, commutateur switch 2, je vais remplacer la diode. La bobine, le condensateur de sortie, la tension de sortie V1. Donc, الحالة switch 3 toujours ouvert, switch 1 toujours ferme. Est-ce qu'il y a d'autres configurations qu'on doit dire? Est-ce qu'il y a d'autres configurations qu'on peut réaliser? الزميل تاعكم علوق عليه انفرسور. فكركم الانفرسور هو اللي يعطيني طونسيون سورتي دو بولاريتي انفرس. الانفرسور لا بوبين تكون هنا لا بوزيسيون تاعها. اونتر ان كوميوتاتور و اونتر لاتر. دونك كيما تشوفوا لا بوبين راهي اون سيري. دونك ما بين لونتري و لا سورتي. دونك مستحيل تحصلوا على ان انفرسور. دونك هذه لا ريبونس تاع لا بروميير كيسيون. Donc, il y a des configurations back, il y a des configurations boost. On va faire la question 2. La question 2. Déterminer la formule du rapport cyclique D en fonction de l'efficacité de conversion à deux symboles Gallagher. Donc, pour chaque configuration, on déduire les valeurs maximales et minimales du rapport cyclique. On joue au tableau. Donc j'efface rien. Donc la question 2, donc maintenant le rapport cyclique B, D en fonction de l'efficacité. Donc l'efficacité هي la même اللي شفنا في l'exercice اللي قبل، مي هنا l'efficacité تاعنا تبدل ما بين 0 و 1. دونك ما ناخدوهاش بورسونتاج، ناخدوها بار فراكسيون. دونك 0 0,1 0,2 حتى ل. دونك نبداو بالباك. شكون يعطينا لا فورمول تاع دي؟ ممكن نعاودو ديمونطريوها، لقيناها في ان اكزارسيس بريسيدون. شكون يعطيها لي؟ اعطوني لا فورمول تاع دي لا configuration back. V out plus V final. V out plus VF هي forward drop تاع الراديو. سير على V in moins V sat plus VF. V in و V sat plus VF صح. دونك هذيك كيفاش نقدر نكتبها؟ كيفاش نقدر نديفلوبيها؟ فيزافيس شكون شفنا في الشيما دوكا تاع لي شونجمون عندنا في الشيما جديد تاعنا.
اسكو عندي في اف في لو كا تاعي هذا علاش ديال شنو علاش جديد دونك باش نرومبلاسي في اف في صوت في صوت نفس الشيء دونك الشيما تاعي يولي لي ولا ليكواسيون تاعي تولي لي في اوت بليس دي ساتوراسيون على في وحنا مطلوب منا نلقاو دي اون فونكسيون دي رابور سيكل. شكون عنده فكره؟ شكون اللي عنده فكره؟ كيفاش نروحو من هاد لا فراكسيون في هاد لي بارامتر في اوت في سال في ان كيفاش ندخلو فيها ليفيكاسيتي كونفرسيون. شكون يحاول يدير هاد ليكزارسيس بالضبط؟ دائما لا ميم رياكسيون وما طلع عليكم هاد السؤال تسكتوا. Donc je multiplie le numérateur et le dénominateur par I out fois V1. Les deux. I out fois V out. Je t'attends. Courant de charge fois la tension de P sortie. out. P. P. في ار P out. Donc la puissance consommée à la sortie. Le dissipé à la sortie. Oui, out fois V saturation. Je t'attends. تعطيني ملاحظة برك هذه فيسات يدخلوا فيها لي دو دونك يدخل فيها سويتش 1 و سويتش 2 سي لا سون تاعها بي لوس لي بيرت دونك لي بيرت au niveau des deux commutateurs 3 V1 وهنايا خذ لي في ان فوا بي Pas P out. دونك هذا الرابور واش يعطيني L'efficacité. يعني l'efficacité l'inverse تاع l'efficacité دونك دي Et voilà, 1 sur تعطيني V out sur V in fois l'efficacité. دونك هكذا جاوبنا على الشق الاول تاع السؤال لا كونفيغوراسيون. بون لا كيسيون تاعي طلبت لي اون ديدوير لي فالور مين اي ماكس دو رابور سيكليك دي. ليكزارسيس قال لكم باللي في ان تتبدل لا فاري اون 2.5 فولت و 12 فولت هكذا وعلى بالي باللي في اوت كيفالا 5 فولت. في لو كا تاع الباك في ان منين تبدل ولا في ان كيفاش لازم تكون بارابور في ان باش نقول بلي عندي ان باك كبيرة على دونك في ان لازم تكون كبيره على في ان كبيرة على في ار دونك في ان تكون كبيره على 5 فولت. دونك نرجعوا للسؤال تاعنا
Donc عندي أنا في out fixe. L'efficacité. Data sheet تاع convertisseur mentionné l'exercice fixe. Début de data sheet يقول لك عندي une efficacité. Je peux garantir une efficacité تاع 93%. Donc la variable تاعنا هي V1. Donc là, qu'est-ce que je peux obtenir par rapport à la question? Comme on déduit les valeurs min au max, c'est-à-dire la valeur min égale à quoi? La valeur min d'un rapport cyclique égale à quoi? Donc, il تكون V1 maximal D تاعي للرابور سيكليك راح يكون مينيمال والرابور سيكليك يكون مينيمال في الباك. أعطوني لا فالور تاع دي مين حسبوها وقولوا لي. عندكم لي دوني حسبوها وقولوا لي. شحال تلقاها؟ 0,44. بالتقريب 0.40. دونك هذه لا فالور مينيمال تاع رابور سي. دونك هذا واش عندنا في الباك. دونك كنروحو للبوست. بوست. شنو هي لا كونديسيون تاع في ان في البوست؟ صغيرة على الصغير. دونك في ان doit être inférieur à 5. دونك باش تكون عندي طونسيون دونتري inférieure à la tension sortie. في هاد الحالة نقدر نقول بلي عندي ان كونفرتيسور بوست. دونك لازم on doit déterminer la formule du rapport cyclique في le cas تاع البوست. Bon, le boost, c'est la première fois que je trouve type. Donc, je mets le bac ou l'inverseur. Donc, on doit déterminer les formules. Donc, la phase on. Donc, on est fait le boost. هذا الكوميوتاتور دائما fermé. هذا دائما ouvert. Donc, switch 2, switch 4. Donc هما اللي يخدموا. دونك لا فاز اون معناتها يكون سويتش 4 فيرمي و سويتش 2 اوفر. دونك يكون عندي شارج تاع لا بوبين ال. دونك عطوني لا طونسيون او بور لا بوبين دي ال ايكال كوا في ان في ان مو شنو؟ مو في ساتوراسيون. فكركم بلي في ساتوراسيون هادي يدخلوا فيها سويتش 1 و 4 باسكو عندي دو كوميوتاتور سويتش 1 و 4 لي دو يدخلوا. C'est égal à quoi? V1.
بإن هي ال دي إي سي دي إي ال. delta IL sur T1. T1 اللي هي la durée de l'état de fermeture. في la phase off معناتها commutateur switch 2 اللي fermé, switch 4 ouvert. Donc تكون عندي décharge تاع l'inductance تاعي. Donc في هذه الحالة DL égale V out moins V in. V out Moins V in. plus V saturation Moins V in. moins V. Donc هذه la formule تاعنا. C'est égal à L delta L sur دي أوف. T1. Donc, équation 2, équation 1, équation 2. Donc le rapport تاعهم 1 sur 2 تحصل على V1 moins V sac sur T out plus V sac moins V1, c'est égal à T off sur T1. هذه بنكتبها موازن. دونك أنا لقيت ولا دخلت لو رابور سيكليك في لا فورمول تاعي. دي بوست نلقاها دي اوت plus V sat moins V in. Sur V out. V out plus V saturation moins V in sur V in. Donc allez نقدر نكتبها 1 plus V saturation moins V in sur V in. دونك نفكركم في لا كيسيون. هو المطلوب منا نلقاو لا ريلاسيون اونتر لو رابور سيكليك و ليفيكاسيتي. دونك كيما درنا من قبل قولوا لي كيفاش نديرو. ضربوا في V out fois E out. كيف كيف نحاولو. دونك في سات موا في ان هنا عندي في اوت نديرو في اوت باي اوت. هنا لا ميم شوز في اوت ماهوش تقدر تعطينا هنا. كي ملتيبلي اي اوت فوا في ان واش نتحصل ولا اي اوت فوا في واش نتحصل. هذا تمام. دونك نضربوا V in fois E in. واو نديرو في ان فوا نديرو في ان ولا فالور موين تاعي في ان ني با كونستون. بون نفتحو قوس برك
لازم تعرفوا هاد لا ديفيرونس ما بين الباك والبوست. هاد لا ريلاسيون اونتر لي كورون. في لو كا تاع الباك، le courant de la bobine égale à quoi? Ou le courant moyen de la bobine égale à quoi? Égale à I out. Le courant moyen de la bobine هو الكورون دو شارج تاعي هذا في الباك. في البوست اي ال ايكال كوا؟ ايكال اي توجور اي ال ايكال اي نفسه. ها الكورون تاع لابوبين تاعي سواء يروح منا ولا سواء يروح منا دائما هو نفسه كورون دونك. دونك اي ا اي ا اي ان ايكال اي. دونك نفس الشيء نقول لا فالور موان تاع اي ال هي نفسها لا فالور موان تاع اي ان. دونك اي ان تاعي غيكون هكذا كيما الكورون تاع لابوبين. نرجعو لا كيسيون تاعنا. دونك كان عندي هاد لو رابور في سات موان في ان سور في اوت ضربتو فوا في ان فوا اي ان. ضربتو في ان فوا اي ان دينوميناتور لا ميم شوز. in et donc on fait là. ان بلس وكي ندخل اي ان فوا في سات واش تعطيني؟ كورون اي ان فوا في سات. دونك في لا فاز اون هاو لو كورون اي ان تاعي دونك حيجوز في كوميتاتور 1 commutateur 4. Donc une fois fait ça, tu as les pertes. Et loss. Donc contrairement au cas de bac, où les pertes sont courant sorti. C'est loss. Plus et une fois Vn moins Pn, la puissance fournie à l'entrée. Pas les Vn هنا. نطفى les V out. Quoi? Quoi? P. ما نقولش نحصل في بوست في là 1 plus donc P loss moins Pn واش نقدر نكتبها؟ P out. donc moins P out. P in P out. P out sur P in il y a l'efficacité. P là 1 moins P in fois l'efficacité voilà V. Donc là répondre à la question. Donc on dit le rapport cyclique D en fonction de l'efficacité. واش بقى لي نحسب؟ واش
pas يحسب هاد لا كيسيون. efficacité. ماشي ليفيكاسيون، ليفيكاسيون عندك عارف ليكزارسيس مع الاول. Le rapport cyclique. رابور سيكليك كذا رابور سيكليك. ليه؟ كذا رابور سيكليك. عاودوا رجعوا لا كيسيون. بقينا نحسب. والزوم حيغلق. بردوا بالكم. واش بقينا نحسبوا؟ La valeur Des maximale, max. c'est لا فالور ماكسيموم. نحسبوا دي ماكس. دي ماكس تيغال 1 موا نواصلوا. هنا بقات لنا دي ماكس لا فالور ماكسيمال تاع لا فورس سيكليك هنا. دونك دي ماكس تيغال 1 موا. شكون يكمل؟ دونك كان عندنا دي ميل تيغال وكنديرو فيني. فوالا. لقيناه تقريبا 0.45. دونك هاد المرة واش نديرو؟ نديرو في ميل. دونك في ان ميل فوا ليفيكاسيتي كونفيرسيون سور في ان. دونك حسبوها بور لي شحال. بون داير قبل شحال لا فالور دو في ان ميل؟ في ان ميل شحال لا فالور تاعها؟ ها؟ 2,5. 2,5. دونك 2,5. 2,5. خلاص دونك نحسبو دي ماكس ما نلقاو 0,50. 0,50. 0,50. 0,50. دونك تقريبا 0,54. دونك هذه لا فالور ماكس وهي لا فالور مين. Donc, le convertisseur a été conçu de basculer automatiquement entre les deux configurations. C'est-à-dire, إذا كانت عنده tension d'entrée V1 égale à 6 volts. في الحالة راني في الباك. 6 volts supérieur à 5 volts هي la tension de sortie. فرضا la tension d'entrée هذه هبطت. ولا صارت une fluctuation. طاحت هبطت حتى 4 volts. Donc le convertisseur automatiquement il bascule vers le mode boost, vers la configuration boost. Donc il بدل le rapport cyclique, les commutateurs يتبدل le fonctionnement تاعهم. Donc là je vais la question. La question 3.
la question تاعها واحد المرة. Donc pour simplifier les calculs, on a en négligeant la tension V5. Bon, حاجة برك نفتحو قوس برك V5 كيفاش نحسبوها؟ عندي هنا ان موسفيت. الكوميتاتور هاي سي ان ترانزستور ان موسفيت. كيفاش نحسبو في سات؟ هي لا ريزيستونس دو كانال دران سورس فوا لو كورون اي دي. في الحالة هادية غادي يكون سوا الكورون سورتي ولا الكورون دونطري. هذه الار دي اس في الداتا شيت تاع الكونفرتيسور تاعنا تي بي اس يعطيك لا فالور تاعها تقريبا 90 ملي اوم. دونك سي اون فالور كي تري فيبل بيان سور فوا 2. دائما عندي دو كوميتاتور مزيان. دونك لا ريزيستونس تاع الكانال دي اس تاعي الداتا شيت يعطيها لكم ابوبري 90 ملي اوم. معناتها اذا كان عندي ان كورون تاع 1 امبير في الحالة راح يكون عندي هنا تقريبا هنا تقريبا 0.80 ملي هايدا ان شاء الله. دونك 0.180 ملي تاع 0.18 ملي. دونك سي فوا سي اون بيتيت فالور. دونك نغلقو القوس تاعنا نرجعو لا كيسيون تاع ليكزارسيس. En négligeant la tension de sortie, la tension VSAT, détermine la valeur minimale de L qui garantit un mode de conduction continu à partir d'un courant de champ minimal de 0,2 ampères. Donc la valeur minimale qui garantit LCCA. L'exercice a une information, elle est out. Et voilà 0,2 ampères. Dans le mode bac, c'est un tarif d'un mineur pour un courant sorti qui est égal à 0,2 ampères. Pour un double bac. Donc je connais la formule à la bobine. Elle est égale à quoi? V in moins V sat moins V out à la delta L fois T on. À la delta L sur delta T on. Fois T on sur delta L. sur delta I. delta اي ال ورا 2 اي اوت. صح لكم. دونك هذه ال تاعي. وحنا نحوسو على ال كي غارونتي سي سي لا فالور مينيموم ولا تقدروا تسموها ال كريتيك يعني في الباك. بون في سات قانا ليكزارسيس نيجليجيوها. دونك غادي ورك موا في اوت. دلتا اي كيفاش نرومبلاسيها؟ 2 اي اوت تاع الكريتيك. 2 اي اوت. دونك هي 2 فوا اي اوت كريتيك. دونك فكركم برك لا كيسيون واش معناتها بور اون فالور مينيمال دو اي اوت هي كريتيك يبدا المود كونديكسيون كونتينيو تاعي. معناتها كي تكون عندي ان كورون مثلا يصوتي 0.5 امبير نكون سي سي. دونك كورون
2 charge égale 0.54 l'allure تاع charge décharge تاع لابوبين تاعي راح تطلع راح تتبع courant de charge تتبع courant de sortie. Donc out هي la valeur minimale il y a la valeur limite entre le mode conduction continu et le mode conduction discontinu. Donc fait de mode critique il y a la valeur minimale de L qui garantit le mode CCA delta I est égal à 2 fois I. Donc c'est pour ça que nous avons 2 I. Donc on va remplacer delta I par 2 fois I out critique. Tu es en bas, je vais remplacer. V min fois T total est égal à Bon, D. Le T1. Il y a D fois T. Rapport cyclique fois la période d'oscillation. De la période de cumulation. Où T est l'inverse à la fréquence. هكذا. Donc انا حط لي فاليو اللي عندنا مع في ان يمشوا مع بعضهم. وين فاليو دي مي تقابلها فاليو في ان. دونك ديروا لي كالكول واعطوني شحال تلقاو ال سي سي ال. قبل باك ما ديروا لي كالكول نعطيكم سؤال شنو هي لا ريلاسيون ما بين دلتا اي ال ولا بوبين ال ولا لاندكتونس ال شنو العلاقه ما بيناتهم؟ pour une bobine. C'est une question générale. Et là, tu n'as pas forcément les convertisseurs DC-DC. قعدنا باللي في ال تيجمع ال دلتا في ال سو دلتا تي. دونك نقدر نكتب دلتا في ال تيجمع VL sur, pardon. Sur L, pas delta. Oui, bon, sur delta V. Fois delta T. Donc il m'a trouvé la combinaison. Non, il y a L. Pardon. Donc il y a L. Donc c'est quoi la relation ما بيناتهم؟ donc كي تزيد L دلتا اي ال تنقص. شكون يعطيني اكسبليكاسيون لهاد الريزولتا؟ ماشي اكسبليكاسيون ماتيماتيك، اكسبليكاسيون الكترونيك، اكسبليكاسيون فيزيك، اكسبليكاسيون براتيك. كل ما تزيد L كل ما تنقص دلتا اي ال. Le rôle de la bobine est le lissage du courant. Donc, le lissage du courant. Je mets le lissage du courant dans la minimisation des fluctuations. Donc, le rôle de la bobine, c'est de minimiser les fluctuations du courant. Donc, كل ما تزيد L كل ما delta I تنقص. كي تنقص delta I معناتها ينقصوا les fluctuations. On va pour une grande valeur de L. إذا كان عندي petite valeur de L يكون عندي un courant IL هكذا. كل ما تكون L كبيرة يكون عندي ليساج دو كورون. ولا تقدروا ديروا ان ريزونمون تاع ان فلتر. دونك لا بوبين لو رول تاعها هو لو فلتراج دي اوت فريكونس. دونك نفلتري اوت فريكونس ونقترب بلوس فير كونتينيو. دونك لو رول د لا بوبين سي لو ليساج دو كورون. دونك يقدر يقول واحد فيكم يسقسيني قول لي مال علاش هكذاك ما نخيروش اون غروند فالور د لا بوبين وخلاص. بيسك علاش هنا في لا كيسيون تاعي مطلوبين فالور مينيمال. دونك لا فالور مينيمال نقدر نلقاها 10 ميكرو 20 ميكرو. دونك ما كسرش راسي كاع ندير الحساب، ندير ديراكتومون وحده تاع 100 ميكرو 200 ميكرو تكون كبيره ما ندور ما ندوز كاع لهاد الحساب.
ويكون عندي ان كورون presque continu وان ليساج ولا ميور ليساج دوكو. في رايكم نتوما علاش ما نقدرش نخير اون غروند فالور بوبين ولا ما نخيرش عاليه كيما نحب؟ شنو الحاجه اللي تمنعني؟ خمو. تو سامبلومون لا طاي تاع لا بوبين. في الالكترونيك يهمنا لا طاي. دونك ماذا بيا السيركوي تاعي يكون اصغر ما يكون. لا بوبين معروفه هي اصلا لا طاي تاعها كبيره بارابول لي كوندونساتور ولي ريزيستونس. لا فالور تاعها كبيره. بيان سور كل ما تزيد لاندكتونس كل ما تزيد تكبر اكثر. دونك هذا هو لانكونفينيون ولا هذه هي ولا هذا هو لو بوين لي ليميتي لو شوا تاعي لا فالور داندكتونس. داكور. دونك نغلقوا القوس ونكملوا نريبوندو على لا كيسيون تاعنا. دونك غير على فورمول نطلب منكم تحسبوا عطوني ريزولتا. دونك في ان ماكس عندنا هي 12 فولت، في اوت 5 فولت، في ان مين حسبناها، اي اوت عطيتها لكم، لا فريكونس دو لوسيلاسيون عطاها لكم ليكزارسيس 2.4 ميغا هرتز. دونك نقولوا شحال نلقاو لا فالور مينيمال لا بوبين. عطوها لي. تلقاها 3.28 تلقاها بالتقريب. ميكرو اونري. دونك هذا في الباك. نروحو للبوست وهنا تبعو مليح. البوست الفلوكة تاع البوست ال نخرجها ليكواسيون تاع لا بوبين. عطينا في ال فوا تي ان سور دلتا اي ال في ان فوا تي ان فوا تي ان سور دلتا اي ال سور دلتا اي ال. صح. دونك تي ان على بالنا بلي هي دو سور لا فريكونس دو كوميوتاسيون دلتا اي ال. باش نرومبلاسيها في رايك؟ وهنا ما ننسى هنا راني في الباك. في كان تاع البوست اي ال يقال كوا اي ان دونك اي ال يقال اي ان. هذا اي ال تاعي هذا يلا اي ان نكتبوها هنا اي ان. دونك هذه لا فالور يجي في الوسط. انا عندي الدلتا اي ال تاعي. شحال لا فالور اللي في الوسط؟ لا فالور موين ان هي لا فالور موين تاع اي. دونك دلتا اي ال لا نزيدو هنا كريتيك تيغال ا كومبيان؟ تيغال ا كوا؟ 2 fois
2 fois I Et in. La valeur moyenne carrée. Donc allez, égale là, 2 fois la valeur moyenne تاع ان كريتيك. دونك المشكل اللي عندي وانا في ليكزارس عطيتكم اي اوت كريتيك، ما عطيتكمش اي ان كريتيك. دونك كيفاش نلقى لا ريلاسيون ما بيناتهم؟ قولوا لي كيفاش. C'est quoi la relation entre I out et اي ان استاذ ماشي في اوت على في ان فوا اي اوت. سيدي حاجه هذه ليكواسيون اللي مديتيها فاليد كي يكون عندك افيكاسيتي كونفرسيون 100%. ديك عندنا l'efficacité est égale à I out fois V out sur V in fois V in. دونك نقدر نخرج V in en fonction de V out égale à V out fois out sur l'efficacité fois V. Donc ça je fais. Donc نقدر نرمبلاسي I in critique par I out critique fois V out fois N sur V. Pardon, fois sur N fois T. Donc نجي نكبر هنايا. نقولو LCCM تاع البوستري كيكا V in fois D fois l'efficacité sur 2 fois fois out fois out critique. Donc remplacer T1 par D sur la fréquence de commutation. Delta IL, on remplace ça 2 fois I critique. Pour I critique, on remplace ça I out fois, pardon, I out critique fois V out critique sur N fois V. Donc شكون ما فهمش وشكون ما تبعش معايا كيفاش خرجنا هاد لا فورمول. Donc c'est clair. Oui, donc on remplace نديرو دي ماكس نمشي مع بي ان باسكو عندنا لي فالور تاعنا. كاينه غلطه في لا فورمي شكون يقول لي عليها؟ في مين وغيره شكله في ماكس قبل لا لا في مين اوكاري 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 خصنا انا اوكاري. دونك في مين اوكاري. بون احسبوا قولوا لي شحال تلقاها.
تقرا 0.65 تقريبا ميكرو اون. دونك هادي ال سي سي ام بوست، هادي تاع الباك. في رايكم شكون ندو فيهم؟ ندو هادي ولا هادي؟ قولوا لي. ا فوتر افي انا راح تكون عندي اندكتونس وحده، اندكتونس وحده اللي تخدم في لي دو كونفيغوراسيون، في الباك وفي البوست. مانيش عندي بور شاك كونفيغوراسيون نرومبلاسي لا بوبين. دونك شكون ندير فيهم؟ 0.65. هاني مونطي 0.65. تخيل المونتاج تاعي باسكولا فيغ لو مود باك. المود باك لازم له 3.28. دونك نلقى روحي في دي سي ام، نلقى روحي في دي سي ام حيكونو الفلكتوياسيون حيكونو رابيد. لو سلو ريت تاعي لو طو دو فارياسيون دو كورون حيكون عالي بزاف، راهي في دي سي ام. دي سي ام. دونك نخيل كبيره فيهم. دونك هنا كي نقول 3.28 دونك ماش حيكون عندي مشكل في الباك، وبيان سور ماش حيكون عندي مشكل في البوست، لانه في البوست 0.65 تكفي. دونك جي فاسينيا دونك هنايا اون شوازي la bobine de telle sorte que elle soit supérieure à 3.28 micro au moins 3.28 micro. هكذا répondre à la question numéro 3. La question 4. La question 4. Déterminer la valeur limite du courant de charge pour chaque configuration, sachant que le courant du commutateur est limité à 2,25 ampères et on prend L égale 3,3 microampères. Donc المطلوب نلقاو اي اوت ليميت حتى لوين نقدر نروح كورون دو شارج تاعي. Jusqu'à 1 ampère, 2 ampères, 3 ampères. Donc, la valeur limite est courant de sortie. Où j'attends l'exercice, attendez la valeur limite du courant commutateur de 2,25 ampères. Le courant maximal, les commutateurs تاعي ما لازمش يديباسي 2,25 ampères. Donc il y a une sorte de protection. غير الكورون يفوت هاد لا فالور تحبس كاع لا كونفرسيون، ولا السيركوي انتيغري كاع يحبس الفونكسيونمون تاعو. الكورون يليميتي 2,25 امبير. وعطاني تاني ليكزارسيس لا بوبين 3,3 ميكرو اون. نبداو بالباك. double back. Donc كيفاش نلقاو لا فالور ليميت دو اي اوت؟
كيفاش نقدر نكتب اي اوت؟ راني في الباك سير. دونك اي اوت الكورو مويان تاع لا بوبين هي ال ماكس موا دلتا اي ال سير دو. اي اوت ليميت قال لك وا كيفاش نروبلاسي ال ماكس باش اوكي ال ماكس هو الكورون ماكسيمال اللي حيجوز لي في لي كوميتاتور تاعي. الكورون ماكسيمال د لا بوبين هو الكورون ماكسيمال راح يجوز لي كوميتاتور تاعي. دونك لي كوميتاتور تاعي قلنا الكورون تاعهم ne doit pas dépasser 2,25 ampères. دونك لا كورون دو شارج تاعي راح يكون ليميتي بهاد لا فالور 2,25 ampères. دونك اي ال ماكس نروبلاسيها اي ليميت يعطيها لي ليكزارسيس موا دلتا اي ال سور 2. شكون اللي ما فهمش هاد لو شونجمون؟ شكون اللي ما فهمش علاش رومبلاسيت اي ال ماكس بار اي ال ليميت بار اي ليميت؟ بون كمل. واش من لا ديفيرونس بيناتهم الشيخ؟ اخي اي ليميت ولا اي ماكس؟ لا دونك اي ال ماكس تاعي تتبدل. هي علاش اي ال ماكس؟ ها؟ بارابور اي ال ميت على بوبين. دونك لا بوبين تاعي توجور تبدل اونتر دو فالور مين اي ماكس. ايه ولا لا؟ ايه فوالا ايه. بيت لا كورب تاعي تقدر تطلع تقدر تكون هكذايا. تولي عندي ال ماكس جديده. دونك اي ال ماكس هادي حتى وين تقدر تروح. لا ليميت. دونك لا ليميت هي 2,25 اون. هكذا. 2,25 بيان سور لا ليميت تاع اي ال ماكس تقابلها اي اوت ليميت. فوالا. دونك اي اوت ليميت تقابلها اي ليميت موان دلتا اي ال سور. دونك دلتا اي ال هي تي اون fois VE moins V out sur L. Donc avec l'équation تاع لا بوبين نقدر نكتبها ثاني D fois V1 V out sur L la fréquence de commutation. Donc نرجع في اوت ليميت تاعي. سعد وي ماما حنا نيجليجيو الفيسات. puisque comme on néglige VSAT avant la question 3 et 4. Donc les deux négligent VSAT. VSAT كنا قادرين نحسبوها مي شنو بور سامبليفي لي كالكول. وحنا نقدروا نحسبوها وندخلوا ليكواسيون تاعها ومن بعد فينالمون تلقاها صغيره. دونك بور سامبليفي نيجليجيناها هكا. دير ليفيكاسيتي 100%. نعم ليفيكاسيتي 100%. لا نيجليجيناها برك مي نون ليفيكاسيتي تاخذها 0.93. فوالا. دونك كنت قادر نديرها 100%. مي شنو بور سامبليفي برك نيجليجيت في سات devant V1 و V1 شنو ليفيكاسيتي خليتها 0.93. داكور. دونك اي اوت ليميت est égal à I limite moi donc on a remplacé delta out par sa valeur P in on est out sur 2 parce qu'il y a 2 هنايا 2 fois la fréquence de commutation تاعي fois D. On dit on a des max
نديرو باردون بالعكس في اي ماكس قابلها اي ان. حسبوها رابيدمون وقولوا شحال تلقاها. شحال تلقاوها؟ تاخذ وقت كبير في الحساب. كنت حاسبه ولا لا؟ والله نستنى وحدي. بون تلقاوها 2 امبير. دونك كورون دو شارج تاعي يكون ليميتي ا 2 امبير. بون بيان سور هنا في لو تاع الباك نروحو للبوست. لو تاع البوست واش حيتبدل؟ هاد لا بريمير لين واش نبدل؟ يبقى هي أمس والبيت.
دونك نواصلو مع البوست. دونك نديرو لا ميم شوز كيما حسبنا لا فالور ليميت courant de charge le courant de sortie, la configuration back. On calcule le même paramètre, la configuration boost. Donc on a fait la première ligne. كتبناها من قبل في الكالكول في الاناليز تاع لا كونفيغوراسيون باك. دونك في البوست واش يتبدل في هاد لا لين؟ واش يتبدل؟ اي ال ماكس موان ديتا اي ال. واش يتبدل؟ اي ال ماكس موان ديتا اي ال ماشي سولي. علاش؟ كي دير اي ال ماكس مو دلتا اي ال تلقى راك في ال مين، هاي اي ال ماكس وهاي دلتا اي ال. دونك كي دير لا سوستراكسيون تلقى اي ال مين. دونك هادي ما فيها حتى مشكل، هادي فاليد. نشوفو مليح من قبل كنت نكسبليكم لا ديفيرونس، لا ريلاسيون دي كورون ما بين الباك و البوست. اسكو في البوست عندي اي اوت ولا فالور موين دو اي ال؟ للاي ام. دونك انا تولي عندي لا فالور موين دو اي ان هي نفسها لا فالور موين دو اي ال باسكو اي ان هو نفسه اي ال سيت ايكالا اي ال ماكس موان دلتا اي ال سور. دونك هادي تولي لي هنايا هي لا فالور موين تاع اي ان تاع الكورون دونطري تاعي. دونك كيما درنا من قبل في لا كيسيون 3 ندير لا ريلاسيون ما بين اي ان و اي اوت. دونك اي ان تيغالا في اوت fois اي ان باردون y out sur efficacité 1 fois V. Donc et نقدر نبلاصيها بهاد لا فورم. هنايا boost. دونك نكتب نكتبها ديريكت. دونك نربلاصي اي اوت، نربلاصي ان بار اي اوت كيما 1 fois V in sur V out multiplié par L max moins delta I شحال لا فالور تاعها؟ delta I sur L fois V in. Là, D fois V in sur L fréquence de commutation. Donc avec l'équation, la bobine. Donc D sur L V in. Donc l'efficacité 1 fois V in sur V out, IL max moins D de F oscillator fois L fois V in. Donc كل ما نديرو مينيموم. دونك هنا واش درنا؟ رمبلاسينا دلتا اي ال
sa valeur هنايا remplacer هنا I in la valeur moyenne de I in par sa valeur هنايا خرجنا هاد ليكواسيون دونك في ان هنايا نديروها مين دي تاعنا ماكس في نديروها مين دونك هادي ليكواسيون تاعنا باش نفكركم حنا نحوسو على اي اوت ليميت لا فالور كورون سورتي ليميت دونك هنا نديرو ليميت واش نزيد نبدل ثاني واش نبدل ثاني دي ماكس دي ماكس درناه دونك اي ليميت قلنا بلي اي ليميت كوريسبون اي اوت ليميت هاد تلقاوها راح يحسبوها رابيد يحسبوها قليل أستاذ جست علاش دينا في ان مين ماشي الماكس؟ علاش خدينا في ان مين؟ باسكو هي اللي خدينا لا فالور تاعها باسكو هي اللي نعرفو لا فالور تاعها مع الدي وزيد كي تاخذي في ان ماكس هي شحال 12 فولت راكي معايا ويش يا دوز أنا معاك أستاذ 12 فولت حنا رانا في البوست دونك ما نقدرش نروح حتى 12 فولت دونك يروح 12 فولت ما نلقى راهي في الباك داكا هكذا وزيد ثاني حنا لي فالور اللي نعرفوهم في ان مين و دي ماكس تاعها دونك اذا خديت اوتر فالور دو في ان دونك لازم نحسب معاها فالور اوتر فالور دو دي دونك خدينا دي مين في ان مين مع دي ماكس لقيتوها لا شحال تلقاها؟ صحيح باور امون هنايا في البوست لا فالور ليميت كورون دو شارج في البوست اي اوت ليميت في لو كا تاع البوست يلا 1 امبير في الباك لقيناها 2 امبير شكون يقدر يعطيني تفسير علاش في البوست لقيناها علاش في البوست لقيناها انفيريورا لو كا تاع الباك لازم نلقاوها صغيره الشيخ باسكو لا سورتي في البوست كبيره على لونطري في الباك لا طونسيون والكورون على العكس تري بيان دونك كورون اسمع لي نعاود فهم مليح واش قلت في البوست الكورون سورتي في البوست كون صغير على لونطري تري بيان دونك صغير على الكورون دونك بون كيسقسيكو علاش واش تقول لي علاش كورون سورتي يكون انفيريورا كورون دونطري في البوست الانفيرس تاع لا طونسيون الانفيرس تاع انفيريور لا طونسيون صافي كيسكو علاش دونك عندي طونسيون في اوت راهي ديجا سوبيريورا
à la tension d'entrée V. Donc, باش تكون عندي une efficacité قريبة ل 100%, 100%, 90%, 93%, لازم لا فالور تكون دونتري تكون كبيرة على الفالور تاع كورون سورتي. هكذا بعد كي يكون كورون سورتي في البوست 1 امبير, كورون دونتري راهو ديجا الله اعلم شحال يكون 2 امبير 2 فيرغول بليس دو امبير. دونك لا ليميت تجيني الكورون دونتري هكذا. بار كونتر في لو كا تاع الباك عندي الكورون الاوت هو نفسه الكورون تاع لا بوبين. دونك سي بور سا لا فالور دو شارج ماكس تاع الباك تكون قريبه كورون ليميت تاعي اللي هو 2.25. دونك هذه الزياده هي دلتا اي ال سور 0.25 باردون. هنا اي اوت هي لا فالور موين دو اي ال. دونك هذه لا ديفيرونس. شكون اللي عنده كيسيون قبل ما نخطبو؟ دونك البلانيك دونسينيومون على بالكم بلي يبدلوه يعني. واش دونك السمانه الجايه عندنا ا ديستونس ولي دو سمان اللي يبقاو عندنا بريزونسيال كيف كيف ان شاء الله. لوكاسيون السمانه اللي دونك ماشي السمانه الجايه, دونك السمانه اللي موراها. داكور صح كملنا خلاص.